عادل جان کہ تو انی فلم چارتگ ءُ آئیگے، او ملال فلم ترا اوورآل چون لگے؟ ایکٹنگ حسابا، سینماٹوگرافی حسابا، درو حسابا ترا ملال فلم چون لگے؟ ملار، ما اے گوشاں کہ ملار ءَ مارا ملار۔ ملار یک انچیں فلمے کہ ایشی یک جتائیں دروشمے، یک جتائیں، بچہ مئے چاگردے تہا، مئے کش ءُ گورا انچیں بازیں کارست ہستاں کہ جیسے رفیق کا ادا جی ہو۔ کہ آئی سرا مطلب مئے وتی چپ ءُ چاگرداں چوشیں بازیں قصہ ہستاں، او ایشی قصہ، او ایشی مطلب فلم اوورآل سک باز وش ءَ۔ او ما گوشاں اے یک باز بلائیں چینجنگ ءَ آتا بلوچ جو ہستے فلم انڈسٹری توکا کمالان ءَ۔ او کمالان مدام کمال کن، او کمالان ءَ ملار ءِ تہا بھی سک باز کمال کت۔ او ہمینچو آڈینس بیتیں درو ملار بیت۔ باز باز منت وار۔ فلم چارت ملال، ملال ءِ اولی سکریننگ بیتا تو صدیق کوٹہ، او ملال فلم شمارا چون لگے؟ یک باز بہترین فلمے ءَ، ایکٹنگ ءِ حوالے ءَ ما عمر ءِ باز تعریف ءَ کناں کہ عمر ءَ سک جوانیں رنگے ءَ وتی کردار پیش کتا، بلے عمر ءِ دیما رفیق ءَ کہ ہمے رنگ ءَ کار کتا، اے باز ستا کرزی۔ رفیق ءَ ما اولی رندا گندگ ءَ آں، او باز وشیں رنگے ءَ آئی وتی کردار ءِ گوں ہما انصاف کتگاں۔ او اسکرپٹ بہ بی یا سینماٹوگرافی بہ بی یا کردارانی جو گیش و گیوار یا سک جوانیں رنگے ءَ کتگ انت۔ او ما مبارک بات دیاں صدیق میتگ ءِ سنگتاناں، جواناناں کہ اے مزنیں کارے آیاں کتا کہ ملیر ءَ اولی رند ءَ چشیں مزنیں پیمانے ءِ سرا فلم ریلیز بیتا و دیما آرتگے۔ من ایشاناں مبارک بات دیاں۔ من ملار ءِ سجیں ٹیم ءَ را باز باز مبارک دیاں کہ اے پیمیں شریں کہانی و شریں ایکٹنگ و شریں میوزک ءَ و یک شریں رنگے ءَ مئے دیما آرتا پیش کتگے۔ شمئے منت وار۔ سر تو انی ملار فلم چارت و ملار ءِ کردارانی بارگا و ملار اوورآل فلم بارگا ترا چون لگے فلم؟ ملار فلم کہ استیں وتی اسکرین پلے حوالے ءَ، او کہ استیں وتی سینماٹوگرافی حوالے ءَ، وتی جدت پسندی اظہار حوالے ءَ، او وتی کردارانی حوالے ءَ یک باز زبردست، تو گوشت کنے یک نوکیں ٹیکنیکی ءِ توکا کہ استیں نوشتہ کتگیں او جوڑ کتگیں فلم ءَ۔ چوکہ فلم ءِ تہا کردارانی یک مزنیں تعلق بی و کردارانی وتی قصہ ءِ گونا منسلک بیگ، ہمگرنچ بیگ، اے کہ استیں یک مزنیں حیثیت داری۔ تو ما کہ استیں ملار فلم ءِ توکا اے چیز سک باز شریں رنگے ءَ دیست کہ آئی ءِ کردار، رفیق ءِ تو گپا بجنے کہ وتی قصہ ءِ گونا کہ استیں سرا چہ بگر تک کہ آخرا انچو منسلکیں ترا کہ استیں کم و بھی سما نہ بی کہ قصہ، کارست وتی کردارا چہ کم و بھی چو بیتا۔ اے حوالے ءَ کہ ملار یک باز زیبائیں۔ او ما ساریا بھی دیستا بلوچی فلم، بلوچی فلم بازیں اتکا و شتا۔ آ وہدے بلوچی فلم انی کہ جو نوک جوانیں فلم میکرز آئے گا جو کہ ونتا جو کہ وت باز اے انڈسٹری مردماں اور آئین بارگا تو چوش کہ نوک جوان بلوچ فلم میکرز جو آئے گا وانگا آئے گا انڈسٹری روگا بلائیں بلائیں فیچر فلم بنائیں گا اور تو آئین بارگا چوش ہے۔ جی، یک گپے و ما گوشاں کہ استیں ساریا کہ استیں بلوچی فلم بیتگاں، ما چارتگاں، دیستگاں۔ آئین توکا اشیں کہ مئے ہما ڈائریکٹر، ہما کہ فلم میکر بیتگاں، آ کہ استیں سہولتاں چہ کمچو دیر بیتگاں، پمیشکا کہ استیں آیاں اے وڑیں نوکیں چیز پیش کت نہ کتا۔ جی ہو۔ تو یک گپے و اے بھی کہ استیں آ ٹائم ہما جو کردار بیتگاں، ایکٹر بیتگاں، آ اکیڈمک آیاں کہ استیں ایکٹنگ نہ سکتا بیتا۔ مرچی یک باز شریں چیز دیما اتکا کہ استیں مئے ہما ایکٹر کہ استاں، آ کہ استیں اکیڈمک سرٹیفائیڈ ایکٹر آں، باز بالکل، بالکل۔ بہترین کار۔ ورکشاپ زیرگاں، کاراں، وانگاں، نی آئیگا کار کنگا۔ جی، بالکل۔ اے واقعی یک باز شریں عملے۔ سر، منی آخری سوال تئی مشے کہ تو فلم ملارا، فلم ملارا اوور آل 10 ءَ چہ چکا ریٹنگ دے؟ ملارا ما کہ استیں 10 ءَ چہ 8.5 نمبر دے۔ 8.5۔ 10 نمبر وا دے کہ استیں کمپلیٹ یک گپے۔ جی ہاں، جی ہاں۔ کمپلیٹ و کس نہیں۔ جی، بالکل۔ 8.5 نمبر ملارا دے، باز خوبصورت فلم ہے۔ سنگت شما انی ملار چارتگ ءُ آئیگے، گڑا ترا وتنی مچ تو من اے گپا بگو ترا فلم چون لگے؟ اولی تو من اے گوشگ لوٹاں کہ منا زیبائی ملارا گپتا، چیا کہ اے فلم چارگا چہ رند یکے تو اے فلم منا چہ باز کنیکٹڈ اے، چیا کہ منی ہما جاہا پر بیتا کہ اودا من وانگا۔ ارے۔ صحیح، اور دومی گپ ہمے ماحول، ہاسٹل ماحول، ہمے چیز کہ یونیورسٹی ہستا، ہمے چیز چہ تو کاست۔ گڑا سنگت تو 10 ءَ چہ چکا نمبر دے فلم ملارا؟ من 10 ءَ چہ 8 دے۔ واہ، واہ۔ سجنا چہ پیش مت رجس کنگ لوٹا کہ تو ملار فلم چارت او ٹیکنیکل ریویو او ملار چونا بلوچن تو اکا فلم نہ بنی اور اے پیمانے فلم بنا کو خیر دیرے پر اور ترا ملار چون لگے؟ ملار سک زبردست ءَ، سک وش ءَ۔ ٹیکنیکل پرابلم آنی گپ ءَ ما جت نہ کناں کہ ما ٹیکنیکل مردمے نہ آں، یک عام چاروکے آں، بلے ہمینچو ایکسپیکٹ است ات لائف ءَ ملار ءَ کور کتگ ات۔ خاص طور پر کہ ہاسٹل لائف ہما مختلف مطلب پہلو جو پیش دارگ بیتگ اتاں، کسے چے اندازے نشتہ، کسے چے اندازے نشتہ۔ It was awesome، سک زبردستیں مووی ءَ۔ ما گوشت کنیں کہ یک بلائیں چینجنگ کاری بلوچ انڈسٹری مووی ءَ۔ باز زبردست۔ منت وار۔ کمالان بیبگر ءِ جو ہستے ایفرٹ باز زبردست۔ منت وار، منت وار، سک منت وار۔